ای دلاور، دئنن یا علی. یا علی‌لری اورکدندیر. دیل آچ، ای دلاور، دئنن. اودور داد گستر، دئنن. تاپیب حال مضطر، دئنن. ائله آدین ازبر، دئنن. قورخما، بوغازیوی بیمه ائله علی یولوندا. دئیر شیعه یکسر، دئنن. هم‌آواز قنبر، دئنن. بابا، اورکدن مکرر، دئنن. حاجی مصطفی. علی‌نین صفاسین یوزوندن سوروش. او آدی هم اون، هم یوزوندن سوروش. یولو پیشوانین دوزوندن سوروش. گونون جلوه‌سین گوندوزوندن سوروش. گؤزللیک نشانین گؤزوندن سوروش. بلاغت کیتابین سؤزوندن سوروش. آماده‌سن؟ بابا، اونون اؤز مقامین اؤزوندن سوروش. سؤزون ائیله باور، دئنن. بابا، من ده بیر خلعت سالیم سیزین بوینوزا. علی، علی گرچی الله دئییل، بنده‌دیر. ولی جاودان نوری پاینده‌دیر. علی آفتاب درخشنده‌دیر. اگر خضر اؤلسه، علی زنده‌دیر. او جوینده اولسا، بو یابنده‌دیر. اونا خصم اولانلار سرافکنده‌دیر. علی ناب گوهردیر، ارزنده‌دیر. گؤزون سیل برادر، دئنن. خلایق چومور و سلیمان علی. پیغمبر کیمی کامل انسان علی. گواه ایسته‌سن عشقه برهان علی. نمودار آیات قرآن علی. سریر وقار اوسته سلطان علی. قوی پنجه، به، به، به. کمربسته و مرد میدان علی. قوی پنجه، شیر خروشان علی. میاندار و صفدر، دئنن. به، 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 به. حاجی، بونو سهل قالیب یا. گئدیب گؤردو معراجیده مصطفی. قشنگ قولاق آس. گئدیب گؤردو معراجیده مصطفی کی بیر کارواندیر، گئدیر برملا. نه وار ابتداسی، نه ده انتها. شترلر یوکو لوحدور پربها. باخ، محمد گله ائله‌دی. جبرئیل، بو نه وضعدیر، بو نه کارواندیر؟ دؤنوب جبرئیله دئدی: «یا آخا، بو نه کارواندیر، بو نه ماجرا؟ گلیب غیبیدن سس به امر خدا، دایان یا پیغمبر، دئنن.» دایانجاق پیغمبر دوروب قافله. بیری گلدی او لوحلردن اله، یازیلمیشدی اوندا بدون گله علی‌نین کمالاتی خوش‌خط ایله. ائدیب سجده طاها بلافاصله، گتیردی گینه جبرئیلی دیله. جبرئیل دئدی، دئدی: «گؤردویون بیر ورقدیر هله، قالیندیر بو دفتر، دئنن.» به، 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 به. ووروب ابن ملجم یارا گؤر کیمه. دا بوندن سونرا بو دردی آلماسان نه واخت آلاجاقسان؟ آغا، کؤمک ائله. ووروب ابن ملجم یارا گؤر کیمه. قیلیج چکدی اول بی‌وفا گؤر کیمه. دئیه‌جه‌یم نییه بی‌وفا دئییرم، حاجی. ائدیر ایندی یئر گؤی نوا گؤر کیمه. دئیر شیعه مشکل‌کشا گؤر کیمه. تانی ساخلاییبسان عزا گؤر کیمه. گئییبسن بو یاسدا قارا گؤر کیمه. دئییب مرحبا مصطفی گؤر کیمه. اودور خلقه سرور دئنن. به، به، به. سنین بو یا علی‌لرین منی شارژ ائله‌ییر. چوخ اوخومایاجاغام. به، به. او گونلر، اونا گؤره دئییرم، ابن ملجم بی‌وفادیر، باخ. او گونلر کی، باطل گئدیب ظلمته، حکومت ساتیب شاه ذوالحکمته، بیلیب ابن ملجم دوشوب وحشته، یمندن گلیب کوفه‌یه بیعته، الیندن اؤپوب ساتدی امنیته، مریض اولدو، دوشدو یامان حالته. وئریبلر، ابن ملجم مریض اولدو، وئریبلر خبر حالینی حضرته، ائدیب لطف او رهبر دئنن. اگرچه تانیردی اونو مرتضی، ملاقاتینا گلدی اول باوفا. تؤکوب آغزینا اؤز الی ایله دوا، نمک قدرینی بیلمه‌دی اول دغا. گلیب مسجده الده تیغ جفا، ووروب اؤز طبیبین ییخیب توپراغا. یا حسین. ایکی دنه روایت دئیه‌جه‌یم، اوتوراجاغام یئره. دمشقه گئدیب بو خبر ماه‌عسل. دمشقه گئدیب بو خبر ماه‌عسل. معاویه‌نین مشکلی اولدو حل. کنیزی وار ایدی، اوخوردو گؤزل. دئدی: «اوخو.» معاویه کنیزینه دئدی. دئدی: «خوش گونومدور، اوخو، شوره گل. علی اؤلدو، قورتولدو جنگ و جدل.» کنیز آغلادی، باشینا آتدی ال. دئدی: «باخمارام امرووه، ای دغل، اولوب وقت کیفر دئنن.» کنیز عصبانی اولدو، دئدی: «معاویه، منه دئییرسن ترانه اوخویوم، علی اؤلوبدو.» دئدی: «آی معاویه، سسی کس.» دئدی: «مرتضی‌نی دل و جان تانیر. او رزمنده‌دیر، قانلی میدان تانیر. علی‌نی اولا کیمده وجدان تانیر. بابا، وصی پیغمبردیر، قرآن تانیر. معاویه یوخ، اهل ایمان تانیر. ابوذرله مقداد و سلمان تانیر. بابا، خلاصه علی کیمدیر؟ انسان تانیر. منی ائتمه کافر دئنن.» علی‌دیر، علی‌دیر کی، جانانیدن دم ووروب. قدم غزوه‌لرده دمادم ووروب. صفوف شیاطینی برهم ووروب. یهود آغزینا مشت محکم ووروب. باشیندان یارا ابن ملجم ووروب. حسین آغلاییب، باشا عالم ووروب. دؤنوب قانا کوثر دئنن. حاجی مصطفی، بیر بئله اوخودوم. هامیسی بو بندیده‌دیر. امام زمان نظر ائت. او کسلر کی گئتمه‌ییبلر کربلایه، نیت ائله‌سین. ایتیرسن اگر کاروانین یولون، بصیر اول، ایتیرمه فلانین یولون. بو وادیده تاپ اولیانین یولون. علی‌دن سوروش انبیانین یولون. دوروب یئرده گؤر کهکشانین یولون. آغا، کؤمک ائله. او مولا تانیر آسمانین یولون. داریخما، آچار. کربلانین یولو. آه! بیلمیرم، بو مجلسه او کربلایا پیاده گئدنلر واردی یا یوخ. او کربلایا پیاده گئدنلردن من ده بیر شعر یازمیشام. من کی گئتمه‌دیم. خانیم نظر ائله. او کسلر داغدان، داشدان پیاده گئتدیلر. حسین، اونلارین دیلی ایله اوخویورام. حسین، آقا، آقا، سنین عشقیندی منی کوه و بیابانا چکیب. حسین، عشقیوین اوسته تیکانلار آیاغیمدا گول اکیب. حسین، ایندی بیلدیم کی، بو یوللاردا رقیه نه چکیب.